سبزي لے لو فروٹ بنانا ویری گڈ کلیپنگ کرتے جاؤ سبزی لے لو سبزی سبزی لے لو سبزی ویری گڈ لیمن لیمن ویری گڈ آؤٹ ویری آؤٹ ہو گیا آؤٹ ایک بار آؤٹ آؤٹ سبزی لے لو سبزی سبزی لے لو ویری گڈ Very good. Let me go. Sabzi le lo. Sabzi. Sabzi le lo. Sabzi fruit. Okay. Apple ko bol diya usne. Idhar jao. Ek baar maine kaha na. Jo ek baar aa jao.